مرسا مايكو، اول ما شفتني امور السفر ديالنا في اميجان بحال ديما سي سيمين انترناسيونال فوخا كنقولوا بحال شي ماتش اميكال باسكو ديجا مأهلين بحال سان ماتش اوفيسيال ديال سان روبو في الدار مع الجمهور ديالنا. سي تا ماتش ديما بحال اللي كنقول كان شي ماتش ساهل مي خصنا بارابور او ماتش دو لا كوت ديفوار نزيدو المستوى ديالنا باش ان شاء الله نسالو بهاد لي ماتش بحال اللي كنقول اميكو اللي درنا علينا من مور لا كوب دي موند. علاش في شهر 11 غندخلو في لا فيريتي مع لي ماتش اوفيسيال ديال لا كوب دي موند ومن بعد غاتجي لا كوب دافريك. دونك فوالا مازال كنفكرو على لو شوا ديال اللعابه واش نديرو دي تيست واش نجربو انكور نفس الصفقه ما غير في الشيء سوسوا اللي مهم هي اللي غادي يدخلوا خصهم يحتوي واحد جو اخر ان اوت فيزاج ان اوت ايتا ديسبري من بعد غنلعبوا في الدار اون اي اون فاز دو ترافاي. دونك فوالا خصنا نشوفوا الخدمه اللي كنديروا في لونترينمون باش يوصل بحال كنفتشوا على لا فيكتوار. دونك فوالا اون فا اتاكي ان بو بلوس بغينا نساليو الاولين في الجروب هذه اللي كيعملنا غدا. هذا ديما ماشي غير مع الفرق الاسرائيليين ما كانش ماتش سهل. دابا اللي باغي نوصل مع الديسكور ديالي ديما واللي مازال ما وصلناش في المغرب هي ديما كنبغيو نحضروا الفرق الاخرين ديما كنقولوا هادو صغارين هادو كبارين ما تبقاوش صغارين كبارين هادشي خصكم تقولوا. راه فرا زامبيا خسرت بواحد مع المسار في الدقيقه الاخيره كتشوف لي ريزولتا في لافريك ولا في العالم اما دو تخوا غروس ناسيون les dimanches les finales de Coupe du Monde, après le France, après l'Argentine. Sinon, les matchs ils sont difficiles. Donc, Rabda, c'est un match difficile. Nasserie, Saloum, Dimanche, Saline, Manchette, Mamekin, je trouve toujours, on est l'exemple de Kass Al-Alam. Donc, Dimanche, Canada a l'humilité. Donc il y a de l'humilité. Au mieux, on a de l'humilité. Quand on fait le terrain, quand on fait une compétition avec de l'humilité, dimanche, on fait des bonnes compétitions. Mais je suis éphémère, comme dans le boulot, on s'en reprend, on s'en dit. En général, il y a un peu. Donc voilà, je ne suis pas dans le même état d'esprit que Raïko dans un match facile. Il y a un match au Clétard, on a un match au Clétard, on a un match au Clétard, on a un match au. Après, bien sûr, hein, bien sûr qu'on veut gagner, qu'on doit gagner chez nous. Mais Saint-Renaud, c'est la réalité de la Coradio avec l'humilité d'une grande équipe. Je m'en rabat ou la Ziyech ou la Boufal. Bien sûr, c'est des grands joueurs, les Call of Coupe du Monde maintenant. Mais je m'en rabat la F Manchester United ou Ziyech de Galatasaray qui a Chelsea la Basse Chor. Bien sûr, le hack ne pas on a fait ça. On a dit ça après la concentration. Afin que Sofiane, ou Sofiane, il peut être blessé à un moment, il peut être malade le jour du match, sans jouer la solution de la Sofiane. Mais on a dit qu'il peut être malade, mais bien sûr, il y a une Sofiane. Qui est le petit maïd, on a dit une bêtise, mais voilà. Mais ça, la Salah, bien sûr. On a dit que Salah ne peut pas être. Bien sûr, Salah, d'autres joueurs. On a dit Farhani faire des matchs amicaux. Farhani parce qu'on a des absents au Brennan Chauffeau des solutions. Mais je l'ai là le plan B. Mais je n'ai rien nous sur la coude d'affaire. Pour la traîne chez Nashaki, maintenant je dis, ma chauffe Nashua est la chôme, ma ouf n'a, ma joue au Jetna. Ou un match fait à Vidjon qui est Mouhim Lina, là on a pas de Blaziyech, mais je chauffe au Chouni Khdaï de Khedma, il y a la Dreri. Et je pense que c'est de bons enseignements. C'est pour ça que oui, bien sûr, Farhab, Sofiane, Hakim, elle est différente, mais on ne se cache pas, on a vraiment un tabac chez les Hakim, bien sûr que c'est des grands joueurs. Et il y a rien, ça n'a que la tête de match de l'Égypte. On dit que la tête de match de Mako, il y a une Afrakia, il y a une Marjana, il y a une Française, il y a une Croatie, il y a une Génova Afrakia. Donc les Mouhim Bada, Fetchib, Haligouti, c'est un des gros points positifs. Il y a une vraie jeunesse, il y a une énorme. Les trottes marées, il y a une Abidjan, à la Côte d'Ivoire, Fetchib. Bon. Je comprends les critiques, Dima, c'est-à-dire que je vois que Dima est chauffé à la prise. Maintenant, je suis au Sawadiana.
Elle a dit, tiens, Aïda, tu sais, elle a dit, bien sûr, on peut avoir des doutes, mais après, à l'arrivée, شفنا بحال اللي قلت فريق كباري كيرجعوا في الماتش هذا وهادشي اللي درنا لي شونجمون عاونونا تريلي دخلوا زادوا شي حاجه دونك راه حنا جروب كاينين اللي كيدخلوا كاينين اللي كيخرجوا مع لاريفي هي لو ريزولتا اللي مهم هي ما خسرناش كنعرفوا دابا نجيبوا هاد النتيجه كنا بغينا نديروا حسن هادشي مي سي سا ماتش كي اون ا بوكو ابري اي او الفايت نرجعوا غتعاوننا بور بور لو فيتور باسكو دابا قدرنا نرجعوا مورا بوت اللي انكيسينا قبل هادي اللي مهمة و سي اون كيستيون تخي انتيريسون باسكو الماتش تقدر تشوفو بليزيور مانيير هي الناس كيقولو ما جاوش ما كانوش في انكاجمون ما كانوش ما كانوش فرشت الماتش جوج مرات قبل هاد الماتش الصراحة ستة دقايق ما كناش ستة دقايق دينا غير غلط ديالنا و الغلط هو ديال عطاطلة ملي خلى اللاعب يسحبو الكرة غتخرج ما كانش فوت يقدرو يماركيو على الثانيه هي ديال نايف اللي حدا الفوفانا وضرب على دي ماركيو وفرطه الثانيه هي ديال ياسين بونو اللي حداها وعلى دي ماركيو ومن بعد في البوت ديالنا غلط في اون كونتر اتاك ديالهم اللي مشاو ديالنا واحد الكره في دوزيام بالون مشاو اون كونتر اتاك اون ا يو كاتر اوكازيونات اللي كيخليو الناس يقولوا كنا نقدروا نخسروا باربعه الواحد على هادشي غنتعلمو ملي هاد لي فوت في الاو نيفو ماشي في افريك في الاو نيفو اللي عندك هاد لي بيرت دو بال اليوم هما اللي كيقتلوا الفراقي وخصنا نخدموا عليها لا بريز دو ريسك لا بريز دو ديسيزيون مهمه دري عارفينها ابخي بوتيت نزينا هاد لي ريسك باسكو كان ماتش اميكال وبغينا نجربو واش قادرين فهاد لي تيران وفهاد لا كومبيتيتيفيتي ديال لا كوتيور نقدروا نديروا هادشي شفنا فهاد الماتش ما كناش قادرين غنتعلموا بهادشي باش ما نديروش هاد الغلطة في مواد جونفي وهادي كي سي سا كسا سير لي ماتش اميكو كتشوف بحال اللي لعبنا ان ماتش وزير سا سير جوستومون باش نديروا هاد الغلط باش ما يطراوش في لا كوب دافريك ولا في ماتش اوبيسي غنتعلمو والدراري عارفينها مي لو كونتوني جينيرال يبغيو ولا ما يبغوش الناس اون افي دو ماروك 2022 اون ايتي ان بلاس اون ايتي سوليد اون ا با يو باغ كونت بوكو دو ديشي تكنيك لي ماشي دونا بوكو دو بيرت دو بال لي فاد لو نيفو ما نقدروش فكرني ان بو في الماتش ديال لا كرواسي الماتش الاول لي ديالنا بزاف كواري كي نقدروا يماركيو مي تعلمنا رابيدمون ضد بلجيكا وهادشي اللي عندي مزيان مع الجروب دغيا كيفهمو وغنعاودها On veut être prêt au mois de janvier. Ça n'a rien d'être prêt avant. Puis il y en a, Ali Kandir, on a fait un film ou un film. On a Al-Mali, Kaza, ça n'a rien de prêt sur le jour. On a fait un film. On a fait un film. On a Al-Mali, demi-finale Coupe d'Afrique, on a fait La même équipe, c'est une autre compétition. C'est comme ça, on se prépare, bien sûr on n'est pas content, et ça nous montre que Mazel, comme aujourd'hui, Chalachi, Kaldou, Mazel, finit l'entraînement. On va l'entraînement, on va se rendre à Drali. Par exemple, le chat Drali, d'Abaham, ou d'Abbas Tichol, ni l'Arbo, ou Brésil, il donne Ness et l'Arbo fait Drali. Il m'a mis un chef, un arabe. Nous, on ne la connaît pas non plus, on n'y est pas encore allé. Mais là, en tout cas, le staff, il est de très bonne qualité. C'est un terrain européen, les pelouses, elles sont bonnes, donc on n'aura pas de. En tout cas, le match de l'Oulier, maintenant je fais un tabac off les pelouses. Mais ça reste une compétition. Il y a des compétitions, elles ne sont jamais faciles à gagner. Peut-être que je suis mal d'état d'esprit, mais sur le terme de l'organisation, je pense que ce sera une très belle Coupe d'Afrique. Ça va être la plus difficile de l'histoire. Donc voilà, on se prépare à ça. Là, on est prêt, prêt à casser la LM, 4 mois, mais je suis venu au Juni, mois de janvier. On va faire un match. اي ماتش غيكون سهل باش نكونو متفقين بيناتنا ما غاديش تكون سهله بحال كنكونو في المستوى ديالنا ان شاء الله حتى هادي داخله في لي تيست اللي كنديرو بحال اللي كنقول مور ماتش بوركينا فاسو ما كانش شي واحد هنا اما في لاصال اما على برا قال المزراوي فهاد البوست ما كانش سلاح ومور هاد الماتش علاش حنا في شي فرقه اللي كانت قويه كيقولوا مزراوي ماشي البوست ديالو انا شو با ان انترينور دو لانسون عمري ما كنتش ان انترينور دو لانسون كتشوف لي زافونتاج لي زانكونفينيون شفنا نو سيلف ان ماتش افيك اون بارتيكولاريتي شفنا نو سيلف ان اوت ماتش نو سيلف هاد ماتش ما نقدرش نقول راني فرحان لا ماشي فرحان باسكو الفرقه كامله ما كانتش وكنامن بالكوليكتيف انا ديما كنامن بواحد اللاعب دونك فوالا نو سيلف بحال ديك 11 اللي دخلوا في هذا الماتش ما كانش ا 100% وحتى هذا الماتش معاك حتى الماكسيموم ان توكا في انجاجمون ما
بغيحتي اسكو يجو على سبوستر اون فيرا انا مازال الوقت بالحق مازال كان امن لي سابيت اون سوليسيون نوصل حس بشي حاجه في الماتش يمكن لي لونكاسيون دونك درنا لي تيست درنا ليكوغرافي ان شاء الله نورمال سي با تري غراف بالحق بحال اللي قلت مع اما مع الحكيم اما مع سفيان راوات جو بروند ديجا لو كان ريسك في ماتش اميكو باسكو محتاجينهم في شهر 11 ولا في شهر واحد ولا كان ان ماتش اوفيسيال امبورطون باش نتاهلوا ولا شي حاجه كنا نقدروا ندوزوا الريسك سافا دوني لوبورتينيتي نشوفوا شي واحد اخر ان شاء الله غدا دائما هنا واش غنبدل ما عرفتش ممكن باغي مرة كيجي لي ديك الشيطان ديالي كيقول يلاه نلعبوا بحال البرازيل في جوج ديال العشيه في سان بيدرو مرة لعبت 50 ماتشات في افريك درت الفوس لعب دو دومي فينال ديال كوب لاكاف درت الوداد ديال الشامبيونز ليغ كنعرف شنو هي تلعب في افريك اما في ليستوار ممكن كلاعب خصكم تقولي شنو الفرقة كانت كتبريسي وكدير بلوك وكتلعب الكرة اللي دات كوب دافريك انا هادشي ما ديال المغرب بعدا من بعد خرجوني شي واحد اخر باغ كونتر كنعرف واحد فرقة اللي داتها سبع مرات داتها سبع مرات وما كيعرفوا كيفاش يدوا لي كوب دافريك حنا تابعينهم ان شاء الله هادشي اللي بغينا